السلام عليكم ورحمة الله وبركاته. في قناة محمد قمر. اليوم راح أقيم اليوتيوبر روبلوكس. طبعا هم شوية اللي طلعوا لي، في نصهم ما أعرفهم كاهم. وقبل أن نبدأ لا تنسوا ال like و share و subscribe و let's go. راح نبدأ من اليمين. أول شي رواف. أول شي راح أوريكم التقييمات. ما أعرفه، خايس، حلو، يجنن، فنان، أسطوري. يلا نبدأ. أول شيء هذا ما أعرفه، بحطه في قائمة ما أعرفه. وديدة اللي تظهر مع ريما، عرفتوها. لحظة، بحطها حلو. جودي وعبودي من دون كلام. صبر، لازم أجيبهم أسطوري. لا، صبر صبر، أسطوري. تمام. بعدين عندنا أمينة روبو. أمينة روبو أنا أحب أتابعها وحلو يعني محتواها، فبحط أسطوري. وبعدين رواف، كلهم أسطوري. صبر، قاعد طبعا ما يعني أنا ما قاعد أحطهم هنا عشان أروح للأسطوري. هذا ما أعرفه، وهذا كأني أعرفه بس ناسي اسمه. صبر، حطه يجنن. هو أنا أعرفه بس ما أعرف اسم قناته. هذا ما أعرفه. عائلة روبلوكس أنا ما أتابعها وايد بس حلوة يعني، بحطه يجنن. سلوم راح نحطه فنان. صبر، فنان إيه. هنا عمر اوفز، وايد احب اتابعه فبحطه اسطوري. بعدين عندنا هذا ما اعرفه، هذا اللي يظهر مع أمينة روبو لكن عنده قناة من بس والله أنا أتابعه. بعد ما يخلص الفيديو بروح أشوف إيش اسم قناته. تمام، okay. هنا هذا ما أعرفه، مسرورو، بس عشان شوي يصارخون وإزعاج يعني، بس بحطه فنان لأنه محتواهم حلو. هذا ما أعرفه. وتركي ونواف حلو. بس يا حلوين، إذا عجبكم الفيديو لا تنسون ال like وال share وال subscribe. أتمنى عجبكم تقييمي ومع السلامة.